انہاں پوسٹ مارٹم دے وچ انہاں نے انڈیو انفلوئنس کیتا۔ او جیڑھا او ایم ایس ہوندے نشتر، اونکوں جناب انہاں نے خرید گھدا، اوں نے غلط رپورٹاں بݨا کے تے پوسٹ مارٹم دے وچ صحیح رپورٹ نہیں کیتی۔ تے ول جناب یعنی سیٹسفیکشن نہ تھیندی پئی ہے شاہ صاحب دی، انہاں ول فورینزک واسطے، ڈی این اے واسطے سارا مٹیریل بھجوایا۔ ٹھیک ہے نا؟ جیسے کہ جھوک ٹی وی وسیب دی آواز نے، ہیں چینل نے ثانیہ زہرا کیس کوں اتنا اپ ڈیٹ کیتے، ساری عوام کیا بھئی کئی ملکاں دے وچ وی اے آواز ڳئی ہے تہاݙے تھرو، ہر بندے کوں پتہ لڳ ڳئی ہے بھئی اے کیا معاملہ تھئے۔ ٹھیک ہے نا جی؟ ہک معصوم چھوٹی جئی ٻالڑی کوں جناب اعلیٰ اونکوں قتل کر کے تے اونکوں خودکشی دا رنگ ݙیوݨ دی ناکام کوشش کیتی تے پولیٹیشن وی انوالو تھئے، پرچے نہیں تھیوݨ ݙتے۔ انہاں کوں، ملزماں کوں پہلی رات ہی چھڑوا گھدا تے ول جناب عالی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں اگر ڳالھ کروں ثانیہ زہرا مرڈر کیس دی، تاں انہاں تے لمحہ بہ لمحہ اساں کہیں نہ کہیں شخصیات نال، کہیں نہ کہیں اہم شخصیات دے نال گفتگو کریندے رہنے۔ ایں کیس دے حوالے نال تمام جیڑھی معلومات ہے، ہمیشہ اساں تہاݙے اڳوں رکھی۔ اور ایں ٹائم جیڑھی شخصیت میرے نال موجود ہے، اگر میں ڳالھ کراں تاں سرائیکی وسبے دا ہک مہاندرا وکیل، ہک مہاندرا قانون دان میرے نال موجود ہے، شیخ رضوان ستار صاحب میرے نال موجود ہن۔ آپ ہائی کورٹ ملتان دے سینئر وکیلاں وچ آپ دا شمار ہے۔ آپ دے نال گفتگو کریسوں، کیونکہ آپ ثانیہ زہرا دے وکیل ہن اور ایں کیس کوں لیڈ کریندے پئے ہن۔ ایندے حوالے دے نال تمام معلومات انہاں کول ڄاݨسوں کہ ہݨ تک جیڑھا کیس ہے، او کیڑھی پوزیشن تے کھڑے، آیا کیا نظر آندا پیا ہے، کتھاں تک، کیا پوزیشن ہے ایں کیس دی۔ تاں آؤ ناظرین، گفتگو والے پاسے وینے ہیں، شیخ صاحب نال گفتگو کرینے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج کیسا ہے؟ الحمدللہ، آپ سنائیں، ٹھیک ہیں؟ جی، اللہ دا شکر۔ اچھا شیخ صاحب، اے ݙسیسو کہ ثانیہ زہرا مرڈر کیس ملتان دے حوالے دے نال ہک بڑی دردناک، یعنی وقوعہ، ہک ایسا وقوعہ کہ جیڑھا ایں ٹائم میں سمجھدا کہ ہر شخص جیڑھا ہے، جینکوں ایں سٹوری دا پتہ لڳدا ہے تاں اوندا دل خون دے آنسو روندا ہے۔ تاں جناب اوندے وکیل ہیوے، جناب ایں کیس کوں لیڈ کریندے پئے وے، کتھاں تک کیس پہنچا ہے، کیا صورتحال ہے، باقی دیگر سوالات ول تہاݙے نال کرینے۔ جی۔ دیکھیں جی، جیسے کہ جھوک ٹی وی وسیب دی آواز نے، ہیں چینل نے ثانیہ زہرا کیس کوں اتنا اپ ڈیٹ کیتے، ساری عوام کیا بھئی کئی ملکاں دے وچ وی اے آواز ڳئی ہے تہاݙے تھرو، ہر بندے کوں پتہ لڳ ڳئی ہے بھئی اے کیا معاملہ تھئے۔ ٹھیک ہے نا جی؟ ہک معصوم چھوٹی جئی ٻالڑی کوں جناب اعلیٰ اونکوں قتل کر کے تے اونکوں خودکشی دا رنگ ݙیوݨ دی ناکام کوشش کیتی تے پولیٹیشن وی انوالو تھئے، پرچے نہیں تھیوݨ ݙتے۔ انہاں کوں، ملزماں کوں پہلی رات ہی چھڑوا گھدا تے ول جناب عالی، اے اسد بخاری صاحب اتنے شریف انسان ہن، انہاں تلفی نہیں کر ݙتی۔ ول جݙݨ ݙٹھے تصویراں دے وچ غسل ݙیندے ہوئے بھئی اے اتنا تشدد تھئے، خواتین نے جݙݨ ݙسیا اسد صاحب کوں، انہاں دے بھراواں کوں، تے ول اے جناب واویلا مچے کہ یار اے مرڈر کر ݙتے۔ تے حالانکہ جیویں لٹکایا ہویا ہئی، صاف ظاہر تھیندا پئی اوں تصویر توں کہ ایویں خودکشیاں نہیں تھیندیاں۔ تے ول انہاں قبر کشائی وغیرہ کرائی، ول انہاں پوسٹ مارٹم دے وچ انہاں نے انڈیو انفلوئنس کیتا۔ او جیڑھا او ایم ایس ہوندے نشتر دا، اونکوں جناب انہاں نے خرید گھدا، اوں نے غلط رپورٹاں بݨا کے تے پوسٹ مارٹم دے وچ صحیح رپورٹ نہیں کیتی۔ تے ول جناب عالی سیٹسفیکشن نہ تھیندی پئی ہے شاہ صاحب دی، انہاں ول فورینزک واسطے، ڈی این اے واسطے سارا مٹیریل بھجوایا۔ ٹھیک ہے نا جی؟ اتھوں ول رپورٹ آوݨ تھوڑا ٹائم تے ضرور لڳا، تے ہیں دوران جیڑھا نا، او جیڑھا علی رضا ہے نا، ثانیہ زہرا دا خاوند، اوں نے جناب عالی پری ارسٹ بیل تے اے سارے معاملات کر گھدے۔ پہلے اسلام آبادوں پروٹیکٹ بیل کروائی، ول اتھاں ہی پری ارسٹ بیل کروائی سیشن جج ہنجرا صاحب دی عدالت چوں۔ تے ول او جناب عالی ہک ٻیا کیس we اوندے اتے ہائی 302 دے علاوہ، اوں نے کنسیلمنٹ آف فیکٹ کیتی ہوئی نکاح نامے دے وچ۔ آہدا ہئی کہ میں ان میرڈ ہاں۔ ثانیہ زہرا دے نال جیڑھا نکاح تھئے، آہدا میں غیر شادی شدہ ہاں۔ تے حالانکہ پہلے ہک شادی اوں نے مدیحہ خان نال کیتی ہوئی ہئی، اوندے چ اوندیاں ݙو بیٹیاں ہی ہن۔ تے او جناب انہاں کوں کوارا ݙس کے تے ثانیہ زہرا نال شادی کیتی۔ ول ݙو ترے مہینے چ اصلیتاں دا پتہ لڳا، لڑائی جھڳڑے تھی ڳئے۔ ہوں ول او لڑ کے گھر آ ڳئی تے او جناب عالی ݙیڈھ پوݨے 2 سال اتھاں ہی رہی۔ اچھا شیخ صاحب، تساں کیا سمجھدے وے کہ علی رضا دا شادی کرݨ دا ایں گھر دے نال کیا، ایندے وچ پچھوں راز کیا کھڑا ہے کہ ہک بندہ پہلے شادی شدہ ہے، ول نکاح نامے وچ لکھدا ہے کہ میں کنوارا، کیونکہ ہک بطور قانون دان تساں ایں کیس کوں وی ݙیہدے پئے وے، ویسے وی جیڑھا وکیل ہوندا ہے، قانون دان ہوندا ہے، اوندی بڑی باریک نظر ہوندی ہے۔ ݙیکھو جی، اے تے ہر ان پڑھ آدمی وی ایں ڳالھ کوں سمجھ سڳدے کہ بھئی اونے اے پراپرٹی دی لالچ دے وچ اے جھوٹ ٻول کے شادی کیتی۔ ول ݙیکھو، اتنی اچھی بیوی ہووے کہ جیڑھی اپݨی ٻالاں دی خاطر او ماں پیو دا عیش و آرام والا گھر چھوڑ کے تے او دوزخ چ راہندی پئی ہئی، ٹھیک ہے نا جی؟ اونکوں کیا کمی ہئی ماں پیو دے گھر چ؟ او ٻالاں کوں گھن کے اتھاں ہی آ سڳدی ہئی، اے ساری زندگی اوندے کولوں ٻال نہ گھن سڳدے ہن۔ لیکن او آہدی ٻالاں دا پیو ہی نا، مقصد کہنے کا سامݨے ہووے۔ ہاں جی، سامݨے، ٻالاں دا پیو ہی سامݨے رہوے، ماں ہی سامݨے رہوے، اتفاق، او ظلم جھیلدی رہی۔ انہاں دا سارا شروع توں ہی نا پورے خاندان دا، نہ صرف علی رضا دا، اوں چھوکری the property they will نظر ہئی۔ او پراپرٹی دی وجہ نال جیڑھا نا، اونے سارا اے ڈرامہ کیتا ہویا ہئی۔ اخیر پھر اللہ تعالیٰ نے او بس او ٻالڑی دی قسمت کوئی ایہو جہی لکھ ݙتی ہئی، انہاں دے ہتھوں قتل تھی ڳئی۔ کیونکہ اے پراپرٹی دا آہدے ہن کہ بھئی بار بار پراپرٹی گھن کے آ۔ تے او جناب عالی، او ہݨ چھوکری ݙیہدی ہئی بھئی میرا ماں پیو اے، پہلے جیڑھیاں ݙو گڈیاں ݙتیاں، 2.5 کروڑ دا جہیز دا سامان ݙتے، تے اتنے ہی مقصد کہنے دا مہینہ، ہر مہینے لکھ 1.5 لکھ روپیہ خرچہ ہی گھندا ہئی۔ تے لالچی اے ثابت تھئے نا، تے انہاں نے جناب عالی اے پراپرٹی ݙیوݨ توں انکار کر ݙتا بھئی اڄݨ جیڑھا نا ٹائم نہیں ہے پراپرٹی ݙیوݨ دا۔ تے او ایں ڳالھ توں جیڑھا نا جھڳڑے زیادہ تھئے۔ اصل مقصد انہاں پراپرٹی کوں حاصل کرݨ دا ہے علی رضا فیملی the. تے او جناب عالی ول اونے ثانیہ زہرا دے ہوندے ہوئے ہک ٻئی شادی کر گھدی ہے اپݨے خاندان دے وچ، ٹھیک ہے نا؟ ترے شادیاں ہک ٹائم چ کنٹینیو کریندا پیا ہے تے چوتھی دا سوچیندا پیا ہے۔ تے او جناب عالی گھر دے وچ ول ایہو جہے معاملات جدوں تھی ونڄن، ول کتھاں انسان دی، کتھاں اتفاق رہندا؟ یعنی علی رضا جیڑھا مختلف شادیاں کریندا ہئی، ایندی وجہ کیا ہئی کہ مختلف لوگوں کولوں دولت دا لالچ ہئی یا صرف اتھائیں ہی دولت دا لالچ ہئی؟ ہر شادی اوندا دولت دا لالچ، اوندی حبس کیا ہئی؟ ݙیکھو جی، اے تاں صاف ظاہر تھیندا پئے کہ چونکہ اسد بخاری صاحب دی ݙو ہی ہݨ بیٹیاں ہن، بیٹا فوت تھی ڳیا ہئی تے او پراپرٹی دی ساری مالک ہن، تے اوندا نظریہ ایہو ہئی کہ بھئی میں جیڑھا نا ہݨ اے ہݨ پراپرٹیاں کیویں انہاں کولوں میں چھکاں، اپݨی بیگم دا حصہ گھناں، تے میں جناب عالی اے کیویں کراں؟ او ول جھڳڑے روزانہ، اونکوں بلیک میل کرݨا، اوندے نال ظلم ستم کرݨا، مار پیٹ کرݨا۔ او شودی ݙو ٻالاں دی خاطر، اوندے ݙو پتر ہن تے 4، 5 ماہ دی پریگننسی ہئی، تے او بیچاری ظلم برداشت کریندی پئی ہے۔ اچھا، اے ݙسیسو کہ ثانیہ زہرا مرڈر کیس they وچ کتنے وکیلاں دا ایں ٹائم گروپ ہے جیڑھا ثانیہ زہرا دے کیس کوں لڑدا پئے؟ ہاں جی ہاں، اے شیخ جمشید ایاز صاحب سینئر موسٹ آدمی ہن، سینئر موسٹ آدمی چوہدری طاہر صاحب ہن، ݙوہیں ہائی کورٹ دے پریزیڈنٹ ہی رہے ہن تے ماشاءاللہ سپریم کورٹ دے وکیل ہن، تے ارشد میو صاحب ہن، تے ٻیا چار پنج اساں انہاں دے نال جونیئر اسسٹ کرݨ واسطے میں ہاں، میری مسز ہی ہے ہائی کورٹ دی وکیل، تے ݙو ترے ہور ٻئے وکیل ہن، انصر ہے، ہک ݙو ٻئے ہن، رضوی شاہ صاحب ہن، تے اے سارا یعنی تقریباً 8 توں 10 ٹوٹل وکیل ہن، جنہاں چ ترے سینئر، ݙو ترے سینئر ہن اور باقی انہاں دے نال جونیئر کھڑے۔ اچھا سر، میں ہݨ کجھ چند سوالات ایں کیس they وچ جیڑھی اہم، یعنی چیزاں ہن۔ سب توں پہلے اے ݙسیسو کہ جیڑھی پوسٹ مارٹم رپورٹ ہئی، اوکوں تساں پڑھے اور اوندے وچ کیا ہے؟ جی ہاں، پوسٹ مارٹم رپورٹ چ میں پڑھے، انہاں نے جناب اے پوسٹ مارٹم رپورٹ جیڑھی ہے نا، اے ڈانواں ڈول ݙتی ہے، کیونکہ انڈیو انفلوئنس پولیٹیشن دا ہئی، ایم ایس جیڑھا نا اپروچ تھی ڳیا یا پیسہ کھادے انہیں، کلیئر کٹ ڳالھ ہے۔ تے جیڑھا پوسٹ مارٹم کرݨ لئی جیڑھی ڈاکٹر کوں بھیجا، نہ کہیں ٻئے دا ݙتا لیٹر دے وچ، انم ہئی کوئی ڈاکٹر، تے آ کوئی ٻئی ڳئی، اونکوں پتہ ہی کوئی نہ، او پولیس والے کوں پچھدی پئی ہے کہ بھئی کیا تھئے۔ تے او غلط پوسٹ مارٹم جیویں انہاں آکھا ہئی پولیٹیشناں نے کہ بھئی ایندی پوسٹ مارٹم رپورٹ صحیح نہیں ݙیوݨی، خودکشی ہی ثابت تھیوے، کوئی تشدد، کوئی یہ وہ قتل دا نہ وچ کوئی عنصر آوݨ دی کوشش کرو۔ ڈی این اے اور فارنسک رپورٹ جیڑھی آئی ہے، اونکوں تساں ݙٹھا ہے، او کیا آہدی ہے؟ جی ہاں، ڈی اے تے فارنزک رپورٹ دے وچ واضح کلیئر تھی ڳیا کہ انہاں دا جیڑھا لٹکاوݨ والا صافہ ہئی نا، اوندے اتے علی رضا، اوندی والدہ، اوندی بھیݨ تے علی حیدر، اوندا بھرا جیڑھا علی رضا دا، یعنی ثانیہ زہرا دا دیور، انہاں دے واضح جیڑھا نا او ڈی این اے آ ڳئے۔ تے ول اوندے علاوہ جیڑھے ثانیہ زہرا دے ناخن ہن نا، نیلز، او وچاری اپݨا بچاؤ کریندی ہوئی انہاں دے جسماں دے اتے اوندے ہتھ لڳے تے او ناخناں دے وچ وی جیڑھا نا ڈی این اے آ ڳیا۔ ݙو ترے جگہ توں ڈی این اے ثابت تھی ڳیا تے اوندی وجہ نال، اچھا، انہاں ول اونکوں بڑے قرینے دے نال لٹکایا ہے اونکوں۔ تساں ݙیکھو ذرا تصویر کوں غور نال، بیڈ ہے، اوندے اتے دیوان اتنا وݙا میز اتنا رکھا ہویا ہے تے اوندے اتے اونکوں بلا کے گوڈیاں دے بل تے اتھے نوٹ لا، نوٹ ایکوں آہدے ڳنڈھ کوں، اتھاں ڳنڈھ ݙتی ہے تے ول ایندے وچ لپیٹ کے تے آرام نال اونکوں جیویں کوئی گڑیا کوں نہیں جیڑھے میں بلھا ݙتا جی۔ ہاں، بلھا ݙتا۔ ہݨ اے خودکشی ایویں تھیندی ہے؟ خودکشی تے تھیندی ہے کہ جݙاں کوئی آپ لٹکدے، او پیر دے نال تلے والا سٹول، کرسی یا جیڑھی اونکوں پرے سٹ دے، ول لٹک ویندے، ول سدھا تھی ویندے، ہتھ کھل ویندے تے او جناب عالی اتھاں سویلنگ تھی ویندی ہے گردن دے وچ۔ ول اے ہائیڈ بون ہوندی ہے، ہک ہائیڈ بون، او فریکچر تھی ویندی ہے، ترٹ ویندی ہے۔ تے او پتہ لڳ ویندے کہ بھئی اے لٹکاوݨ نال جیڑھا نا اے مݨکا ٹٹے تے جناب عالی اے خودکشی تھی ڳئی۔ فارنزک رپورٹ کوں علی رضا ہوراں نے چیلنج کیتا ہے۔ انہاں نے آکھیا جی جیڑھا کیونکہ دوپٹہ ہے او 5 تاریخ کوں ثانیہ اور ایندی یقیناً او جیڑھی مائی دی نند جیڑھی ہے، اے ݙوہیں ڳئین، انہاں نے خریدا ہے۔ خریدݨ توں بعد مطلب ہے کہ ہݨ جیڑھا ہے، کیونکہ کوشش تے ہر شخص کریندا ہے، ملزم وی کریندا ہے اور مدعی وی کریندا ہے۔ مدعی دی